دل چئي رهي آهي هر پل هر وقت لکندو رهان مگر سمجهه ۾ نه ٿو اچي ته ڇا ويهي لکان ۽ ڪنهن تي ويهي لکان. نه سمجهڻ بنا به ڪجهه لکڻ چاهيان ٿو، ڪنهن جي يادن ۾ گم ٿي لکڻ چاهيان ٿو، هن دنيا کان بي خبر ٿي ڪجهه لکڻ چاهيان ٿو، هن جي بيوفائي بي پرواهي تي لکڻ چاهيان ٿو، هن جيڪو مون سان ڪاوڙ ۽ غصي ۾ ڳالهايو اڄ رات فون تي انهن لفظن تي لکڻ چاهيان ٿو، هن جي ڏنل مون کي پيار ان تي به لکڻ چاهيان ٿو، پنهنجي دوستن جي باري ۾ به لکڻ چاهيان ٿو، پنهنجي دشمنن جي باري ۾ به لکڻ چاهيان ٿو، پنهنجي بي بقا ۽ بي مقصد زندگي تي لکڻ چاهيان ٿو، مگر اهو سڀ سوچ سوچي خبر ناهي منهنجو قلم لکڻ کان به جواب ڏيو ڇڏي. ڪهڙو فائدو هي سڀ ڪجهه لکڻ جو؟ ڪهڙو فائدو ڪنهن جي ياد ۾ گم ياد ۾ گم ٿي لکڻ جو؟ مگر اهو به سچ آهي ته منهنجي هن لکڻ جي پويان به ڪو مقصد هوندو، جيڪو شايد اوهان سمجهي سگهيو يا نه. مطلب اهو ته هر ڳالهه جي جملي، هر ڳالهه، هر جملي، هر لفظ، هر شيء جي پويان ڪو نه ڪو مطلب ضرور هوندو آهي. اهو به ضروري آهي ته جيڪو ماڻهو مون سان ملي رهيا آهن، انهن جو به مون ۾ ڪو نه ڪو مطلب ضرور آهي. ضرور آهي. مطلب کان سواء ڪو به انسان ٻئي انسان جي زندگي ۾ داخل نه ٿو ٿي سگهي. اها ته منهنجي هڪ سوچ آهي. توهان جي سوچ ڪهڙي آهي؟ هڪ اهو به سوال آهي. هن سوال جي پويان به ڪو مطلب ضرور آهي. مطلب ته هر مطلب جي پويان ڪو نه ڪو مطلب ضرور هوندو آهي. مگر ائين ڇو آهي؟ مطلبي دنيا آهي يا دنيا ۾ رهندڙ انسان، ڪنهن کي خبر هجي يا نه، مگر اهو سچ آهي ته منهنجي هن لکڻ پويان به ڪو هڪ مطلب ضرور آهي. ايس جو ملڻ اتفاق هو، منهنجي هن لکڻ ايس جو ملڻ اتفاق هو، مگر هن جي مسڪراهٽ ۽ نماڻن نيڻن ۾ ڪو مطلب ضرور هو. هن هن جيڪي محبت مون کي ڏني، ان ۾ به هن جو ڪو نه ڪو مطلب ضرور هو. هاڻ جڏهن مون کان وڇڙي وئي آهي، ان ۾ به ڪو نه ڪو مطلب ضرور آهي ۽ هاڻ جڏهن ڪنهن جي سيني سان لڳي روئان ٿو، ان ۾ به ڪو نه ڪو مطلب ضرور آهي. هاڻ شايد اوهان کي اهو سمجهه ۾ ضرور اچي ويو هوندو ته هي دنيا ٻيو ڪجهه به ناهي، صرف مطلبي آ، صرف مطلبي آ.